Bonjour tout le monde, j'espère que vous allez bien. كنتمنى انكم تكونوا غاديين مزيان في لا بريباراسيون ديالكم وانكم استفدتوا من لي فيديو اللي سبقوا. من بعد ما شفنا واحد لا فيديو وريتكم عطيتكم فيهم بزاف ديال المعلومات على لو ديرني جور دان كونداني. دابا غندوزو ليتود دو لان سي بي. الوغ بالنسبه للان سي بي غتقول لي شنو هو لان سي بي. الا مشيتي لو ديكسيونير غتلقى بان لان سي بي في لا ديفينيسيون ديالو هو ce sont les premiers mots du livre. يعني هما الكلمات الاولين ديال الكتاب. فوالا بالنسبه لو ديرني جور دان كونداني لان سي بي ديالو هو لو بروميير شابيتر، هو لو شابيتر الاول. لان سي بي عنده جوج ديال الادوار. بريزونتي لو كادر سباسيو تمبوريل، يعني تعطينا تعريف ديال الاطار الزمكاني ديال القصه، يعني تعطينا معلومات على المكان وعلى الزمان ديال القصه. Deuxième des choses, le deuxième rôle, c'est lequel? Il répond aux questions de la situation d'énonciation. يعني تعطينا أجوبة على la situation d'énonciation. مين تنقولوا la situation d'énonciation فيها واحد 5 ولا 6 ديال لي كيسيون. فيها qui parle, à qui, de quoi, où, quand, comment, pourquoi. Voilà. هما 7 ديال لي كيسيون كنجاوبوا عليهم انطلاقا من لان سي بي. منين كنقرا لان سي بي ممكن انني نجاوب على هاد لي كيسيون كي بارل اكي دو كوا. فوالا دونك غندوزو دابا سكون ابل لينونسياسيون. هادشي علاش تكلمنا اللي قلنا دوك لي كيسيون. لي ميتور يعني هنا غادي نجاوبوا على كي بارل، شكون اللي تيتكلم. ان كونداني امور يعني واحد الشخص محكوم بالاعدام. شنو اللي كيبين لنا بانه راه هذاك الشخص هو اللي تيتكلم؟ هي ديك لو جو. لو جو اللي تيتكلم هو لو narrateur, le condamné à mort. Voilà le narrateur, c'est le personnage principal. C'est-à-dire quoi? C'est-à-dire que le jeu renvoie au narrateur et non pas l'auteur. يعني هذيك le jeu كتقول لنا شكون هو؟ راه لو narrateur داك اللي تيحكي ماشي الكاتب. فوالا غنشوفوا دابا شكون هو لو ريسبتور، شكون هو المخاطب، يعني à qui parle. Voilà. Le récepteur c'est lui-même، يعني هو نفسه soi-même ماشي شي حد آخر. علاش؟ En effet, le condamné est dans un cachot, il n'y a personne avec qui il pourrait parler sinon avec soi-même. لأنه هنايا le condamné à mort, le narrateur كاين في واحد الزنزانة بوحدو محكوم عليه بالإعدام. لأنه الناس اللي تتحكم عليهم بالإعدام ديما كتلقاه في الزنزانة بوحدو في واحد الزنزانة. يعني مع من غيتكلم مع الحيط، غيتكلم مع الباب، ما يتكلم مع حتى واحد، يعني تيتكلم مع نفسه. يعني هنا الانسان تيتكلم مع نفسه هنا ما كنقولوش ان ديالوج. اشنو كنسميوه الا كنتو شفتوا هادشي غتكونوا شفتوه في لو فوكابولير ديال لو تياتر، في لو فوكابولير ديال المسرح. هذا ما كيتسماش ان ديالوج، كيتسمى ان مونولوج. يعني ان مونولوج انتيريور، يعني واحد الحوار داخلي، يعني انه هذاك الحاكي تيتكلم مع نفسه، ما تيتكلمش مع شي حد اخر، ما كيتكلم لا معنا ولا مع شي حد اخر، كيتكلم مع نفسه. هذا هو ce qu'on appelle un monologue. Voilà. Le lieu. يعني هذاك le narrateur فين كاين؟ Où se trouve-t-il? Il se trouve dans une prison. اشنا هي une prison؟ يعني سجن. هذيك السجن اشنو سميتها؟ سميتو بيسيتر. فوالا كيما غادي تفتحوا لوفر اول حاجه كي غتفتحوا لو بروميير شابيتر غتلقاو لو مو بيسيتر. لو مو بيسيتر سي لو نون دون بريزون، يعني هو الاسم ديال السجن. Le temps après 5 semaines d'incarcération. Voilà 5 semaines que j'habite avec cette pensée. كما قلنا الى شفتوا الفيديو اللي سبق قلت بانه لو ناراتور شحال دوز في السجن؟ دوز 6 سيمين، دوز 6 ديال الاسابيع. ولكن امتى بدا تيتكلم؟ امتى بدا تيهضر؟ من بعد 5 ديال الاسابيع. من بعد 5 ديال الاسابيع. Voilà 5 semaines que j'habite avec cette pensée. Le sujet principal يعني de quoi parle. احنا كنجاوبوا على de quoi. L'idée de sa condamnation à mort. يعني تيهضر على الفكره ديال الاعدام ديالو. هذه علاش يتكلم. Le but يعني la raison pour laquelle voilà parle de sa condamnation à mort. علاش تيهضر على la condamnation à mort؟ علاش تيهضر على هذه الفكره هذه؟ témoigner de la souffrance occasionnée par cette sentence. يعني بحال قلتو يخلي لنا واحد الشهاده كتبين المعاناه اللي عانى منها نتيجه ديال
بسبب الحكم ديال عقوبة الإعدام. لا سونتونس هي العقوبة، يعني عقوبة ديال الإعدام خلاته أنه يعاني نفسيا وجسديا. يعني منين وكما قلت لكم إلا عقلتوا في لو ريزومي قلت لكم بأنه le narrateur nous raconte ses souffrances à cause de la condamnation à mort ou bien à cause de la peine capitale. قلت لكم بأنه تيحكي لنا المعاناة ديالو بسبب عقوبة الإعدام. Alors نشوفوا دابا les temps verbaux utilisés par le narrateur. Alors là le narrateur dans l'incipit il nous a parlé de deux moments. هضرنا على le présent ديالو وهضرنا على le passé. منين كنتي تكلمنا على le présent اشنو خدم le présent de l'indicatif. Voilà. Maintenant je suis captif. On a suivi c'est le verbe être conjugué au présent de l'indicatif. Et pour nous parler de son passé, qu'est-ce qu'il a utilisé? Il a utilisé l'imparfait. J'étais un homme comme un autre homme. Était le verbe être. Le verbe être conjugué à l'imparfait. Et l'imparfait, c'est un temps du quoi? C'est un temps du passé. يعني هو واحد le temps كنهضروا به ممكن أننا نستعملوه باش نهضروا على le passé et non pas le présent. دابا غنشوفوا واحد الطابلو كيما شتو قلت لكم في لي طون فيربو لو ناراتور خدمنا هضرنا على لو بريزون ديالو وهضرنا على لو باسي. هنا لو ناراتور كيما تشوفوا في الطابلو عندنا مومون باسي وعندنا مومون بريزون. ملي تنقولوا ان مومون باسي يعني هنا كاين واحد الرجوع للوراء سكون ابل ان فلاش باك او بيان اون اناليبس. يعني هو اون اناليبس هي واحد الرجوع للوراء. منين تيرجع للماضي ديالو لو ناراتور il était libre يعني كان حر. هنا كنهضروا على la liberté. Deuxième moment dont il nous a parlé c'est le moment présent. يعني هضرنا على الحاضر ديالو كيفاش كان لو ناراتور il était captif. يعني هنا تنهضروا على la captivité le contraire de la liberté. يعني هنا كنهضروا على الضد ديال الحرية. في الباسي كان حر ولكن في البريزون راه مسجون مقيد. غنشوفوا دابا في الباسي كيفاش كان لو ناراتور وكيفاش غادي يولي في البريزون. في الباسي joie de vivre c'est-à-dire quoi le narrateur il était joyeux يعني كانت عنده هذيك لا جوا ديال الحياة يعني تيحس بالفرح سعيد مع راسو لانه حر حتى شي حاجه ما مضيقه يعني عايش حر تيدير اللي بغا. jeunesse et richesse d'esprit يعني هنا تنهضروا على jeunesse يعني شباب ولكن ماشي شباب ديال لو كور ديالو لا ديال ليسبري يعني العقل ديالو اللي كان شاب. richesse يعني كانت غني العقل ديالو كان شاب وغني. mon esprit jeune et riche. deuxième des choses idée agréable variée et fantaisiste كان عنده واحد المجموعه ديال الافكار اللي كانت زوينه ومختلفه وايماجينير. chaque jour chaque heure et chaque minute avait son idée يعني قال لنا كل نهار عنده فكره كل ساعه عنده فكره كل دقيقه عنده فكره. داكشي علاش قلنا انه ليسبري ديالو داكشي علاش قلنا بانه ليسبري ديالو جون اي ريش. افونتور اموروز في لو باسي ديالو كان عاش مغامرات ديال الحب et puis encore des jeunes filles et de sombres promenades la nuit. Alors là liberté. On vient de dire que le narrateur au passé il était libre يعني كان حر. je pouvais penser à ce que je voulais j'étais libre. كان تيقول لنا بانه في لو باسي ديالو قبل ما يتسجن كان قادر انه يفكر فاش ما بغى يعني حتى شي حاجه ما تتمنعه. فوالا العقل ديالو ما كانش مشغول بشي حاجه اكزاكت. فوالا كان خاوي عقله يعني كل مره عنده فكره بزاف ديال الافكار وتيفكر في اي حاجه بغى. par contre في لو بريزون souffrance du corps et de l'esprit. فوالا هنا تيهضرنا على المعاناه. هنا بدا يهضرنا على المعاناه ديالو لانه علاش لانه هنا il est condamné à mort لانه هنا مسجون محكوم عليه بعقوبه الاعدام. souffrance du corps et de l'esprit بجوج الجسم ديالو والعقل ديالو بجوجهم تيعانيو. mon corps est offert dans un cachot يعني هنا تيقول لنا بان الجسم ديالو مسجون في واحد الزنزانه. لو كاشو هو الزنزانه est offert dans un cachot. mon esprit est en prison dans une idée هنا تيقول لنا ثاني بان العقل ديالو مسجون في فكره
هي اش هي الفكره ديال لا كونداناسيون ا مور اللي شنا قبيله في لا سيتياسيون دينونسياسيون، ان بانه العقل ديالو مسجون في فكره، يعني ديك الفكره ديال هي اللي كاينه في عقله، ما كايناش شي حاجه اخرى. Le narrateur est accablé par l'idée de la mort. Le narrateur est fatigué par l'idée de la mort. Voilà, صافي عيا. هذيك التفكير في عقوبة الإعدام خلى أنه سخاتو، يعني عيا. Et accablé par l'idée de la mort. Toujours seul avec elle. قال لك بأنه بوحدو معاه، يعني ما كاين حتى حد معاهم، غير هو والفكرة ديال عقوبة الإعدام في الزنزانة. توجور غلاسي دو سا بريزونس. منين كتجي ديك الفكره ديال عقوبه الاعدام كيحس بالبرد، فوالا كيحس بانه غلاسي، فوالا توجور كوربي سو سون بوا، تيحس بانه اش ديك الفكره ديال عقوبه الاعدام متقله ليه على كتافو، تيحس بانها متقله ليه على الجسم ديالو، يعني ما تيقدرش يتحرك، ما تيقدر يدير والو، تيحس بها ثقيله مهوده ليه على الجسم ديالو، مخليه attaché. Réalité aussi, je m'excuse, réalité aussi terrifiante qu'un cauchemar. يعني واحد الحقيقة فوالا خايبة تتخلع بحال شي كابوس، بحال دوك الكوابيس اللي كيشوف الإنسان في الليل، يعني ولات الحقيقة بحال الكابوس، بحال يعني بجوجهم مخيفين. Je viens de m'éveiller condamné à mort. Captivité, maintenant je suis captif. La captivité, on vient de dire, il y a le contraire de la liberté. Maintenant, je suis captif. Ana daba, voilà, مسجون. On passe les formes de l'idée qui obsèdent le narrateur. Voilà. Et là, on va dire l'idée de la condamnation à mort. الفكرة ديال عقوبة الإعدام خدات بزاف ديال الأشكال. خدات بزاف ديال الاشكال، عطاها لو ناراتور، عطاها بزاف ديال الاشكال، كل مره كيعطيها شكل. لو ناراتور بريزونت ليدي دو لا مور سو بليزيور اسبي، يعني عطاها بزاف ديال المظاهر ولا بزاف ديال الاشكال. بونسي فخواد اي بيزونت، يعني هنا عطاها ليدي، فوالا هذيك الفكره ديال عقوبه الاعدام عطاها بفكره بارده وثقيله. بونسي فخواد اي بيزونت، قال لنا اون بونسي فخواد، منين قالنا توجور غلاسي دو سا بريزونس، علاش منين كتجي ديك الفكره كيحس بالبرد. بيزونت يعني ثقيله، لورد. توجور كوربي سو سون بوا، يعني بحال داك الانسان مثلا اللي تيهز شي خنشه ديال السيمه ولا خنشه ديال القمح وتيبدا ظهرو تيتقوس، فوالا دونك توجور كوربي سو سون بوا. سيلول دو ليسبري، يعني عطاها اش، عطاها الصوره ديال زنزانه ديال العقل. زنزانه ديال العقل شنو قال؟ مون اسبري ان بريزون دون اون ايدي، يعني ان العقل ديالو مسجون في واحد الفكره، يعني انه ولات هذيك ليدي دو لا كونداناسيون ا مور هي زنزانه بالنسبه للعقل ديالو، ما خلاتوش يفكر في شي حاجه. اون كرياتور horrible et infernale. Qu'est-ce que ça veut dire créature? Créature, ça vient du verbe créer, يعني مخلوق. horrible يعني مخيف مروع. infernal جهنمي، يعني عطاها شكل ديال واحد المخلوق. une horrible يعني مروع مخيف. une sanglante يعني plein de sang عامر بالدم. voilà. une implacable idée يعني مهجوس. voilà. ما تتخليش يستراح. femme seule à l'obsession يعني عطاها الشكل ديال مرأة بوحدها. اي جالوز يعني كتحس بالغيره، يعني هذه الجالوزي يعني من الصفات ديال المراه. فوالا من لي كاركتيرستيك دو لا فام سول اي جالوز à l'obsession. سول اي جالوز. علاش قالنا جالوز؟ علاش هذيك الفكره تتحس بالغيره اون فوا كيبغي يفكر شي فكر، كيبغي يفكر في شي حاجه اخرى، اشنو كتجي كتشد فيه، يعني ما كتخليليش ليسباس فين يفكر شي حاجه اخرى. seul jalouse chassant toute distraction face à face avec moi misérable. يعني قال لك face à face يعني مواجهه بينه وبينها. voilà avec moi misérable يعني يائس بائس ما قادر انه يدير حتى شي حاجه قدامها، لانه صافي ضغطات عليه متلكاتو
ولا ديالها ما قادرش انه يدير شي حاجه ولا يفكر في شي حاجه من غير هذيك l'idée ديال la condamnation à mort. Prend la forme d'un couteau dans les rêves du narrateur. كتاخذ الصوره ديال اش؟ الصوره ديال سكين في الاحلام ديالو. فوالا كتاخذ صوره ديال سكين في الاحكام ديالو. reparaît dans mes rêves sous la forme d'un couteau. يعني هنا كما قلت لكم كتاخذ الشكل ديال سكين بحال كتذبحو. فوالا واحد السكين اللي كتذبحو كل مره في الحلم. فوالا دونك هادو هو ليتود دو لانسيبي ديال لو ديرني جور دان كونداني. كنتمنى انه هاد المعلومات اللي عطيتكم تكونوا استفدتوا منها، ونتمنى انكم تدعمونا باش نحاولوا اننا نزيدوا اكثر ونحاولوا نخدموا اكثر ان شاء الله. واي حاجه بغيتوها خليوها لي في كومونتير ان شاء الله، وغادي نحاول انني نخدمها ونحط لكم فيديو ان شاء الله. وما تنسوناش من الدعاء. الله يجازيكم بخير.